جا پئسا کائيندؤ، 50 50 گارن ۾ گڏ ايندؤ ۽ اهي چمچن سان گڏ ايندؤ ۽ توهان کي پورا دلاسا ڏيندؤ ۽ توهان کان پورن دلاسن پئسا ڏئي وري ووٽ وٺي وري گم هوندؤ. ان جي ڪري اهي وڏيرا اسان جي قوم جا دشمن آهن. هي علي الاعلان اسان توهان کي تبديلي جو سڏ ٿا ڏيون. انهن وڏيرن کي ووٽ نه ڏيو. هي انقلابي سڏ آ. هي توهان ماڻهن کي هارجڻ وارن کي اسان ٻڌائڻ آيا آهيون. وري هلڻ اينداسين، در در اينداسين، توهان کي اسان منتون ڪنداسين، اعلان ڪنداسين. ووٽر به غريب، اميدوار به غريب، ووٽر به غريب، اميدوار به غريب. ان جي ڪري هاڻي پنهنجي ووٽ جيڪو توهان جو ايمانداريء جو ووٽ آ، جيڪو شرافت جو ووٽ آ، جيڪو حق جو ووٽ آ، اهو وڏيري جو ووٽ ناهي. 50 سالن تائين انهن وڏيرن اسان جي قوم کي تباهه ڪيو آ. انهن اسان جي اسپتالون کائي ويا، اسان جون اسڪول کائي ويا، اسان جا جيڪا ناليون کائي ويا، اسان جون زڪواتون کائي ويا، اسان جي يتيمن جا پئسا کائي ويا. هي علي الاعلان جهاد آ. ان جي ڪري هاڻي هاريجن جي ماڻهن کي سوچڻو پوندو، اڳتي اچڻو پوندو. مهرباني ڪري هن دفعي ووٽ جيڪو آ سو غريب جو آ. ووٽر به غريب، اميدوار به غريب. نڪرو، جيڪڏهن هاڻي نه نڪرندو، جيڪڏهن هاڻي اڳتي نه ايندو ته اهي پنجن سالن تائين وري توهان کي سرڙيندا، وري توهان جا فند کائيندا، وري توهان جي جيڪا تباهي ڪندا. ان جي ڪري هاڻي توهان کي اٿڻو پوندو، اکيون کولڻيون پونديون. هي انقلاب اٿو، سڏ اٿو، هي انقلابي سڏ اٿو. پنهنجي ذهنن مان وڏيرن جو خوف ڪڍو، وڏيرن جو خوف ڪڍو. هاڻي ڪو دور اهو دور نه آهي، هاڻي سوشل ميڊيا جو دور آهي، هاڻي انقلاب جو دور آهي. اسان کي ڪوئي ڪجهه نٿو ڪري سگهي، اسان علي الاعلان هنن جي خلاف جهاد ڪنداسين ۽ ماڻهن کي ٻڌائينداسين ته توهان جي ووٽن تي چونڊجندڙ، توهان جي پرچين تي چونڊجندڙ وڏيرا اسان جي مٿان حڪمراني ٿا ڪن، اسان جي مٿان جيڪو آهي سو ظلم ٿا ڪن، اسان جا فنڊ ٿا کائن، اسان کي تباهه ڪري ڇڏيو اٿن. ان جي ڪري هاريجن جا مزدور، هاريجن جا هاري، هاريجن جا نوجوان شاگرد، هاريجن جا جيڪي آهن سي ڳوٺاڻا پڙهيل لکيل باشعور طبقو اهو هاڻي اتي پنهنجي ووٽ جو بهترين استعمال ڪري. ۽ توهان جي اڃا در در تي ايندم، مان هاري جون نياڻيون وٺي ايندم توهان جي در در تي، جن جو پيء گم ٿي ويو آهي، اسان در در تي وينداسين ۽ انهن وڏيرن جي انهن وڏيرن ڪڏهن انهي جي لاء ڳالهايو؟ اهي ڪڏهن نه ڳالهائيندا، ڪڏهن پاڻي جي لاء ڳالهايو؟ اهي توهان جون زمينون سڪنديون، اهي توهان جي ووٽ کي هميشه انهن استعمال ڪيو آهي، ان جي ڪري هاڻي اچو ته انقلاب آڻيون، هاڻي اچو ته انقلاب آڻيون. هاڻي اچو ته جيڪو آهي ووٽ جو بهترين استعمال ڪيو. هي توهان کي انقلاب جو سڏ آ. هڪ اريب ارباب ميربر جو غريب جو پٽ اهو نڪري پيو آ هن ميدان ۾ جيڪو توهان کي ٻڌائيندو ته اهي وڏيرا قوم جا دشمن آهن انهن مان ڪڏهن چڱائي نه پڄندو. انهن کان پاسي ڀڄو، انهن کان پاسي ڀڄو، انهن کي ووٽ نه ڏيو. اهي سدائين اسان جي ووٽ تي چونڊبا آهن پر اسان سان دشمني ڪئي اٿن، اسان سان کائي ويا، اسان کي تباهه ڪري ڇڏيو اٿن. ان جي ڪري هاڻي ووٽ جو بهترين استعمال ڪيو. ووٽر به غريب، اميدوار به غريب، ووٽر به غريب، اميدوار به غريب، ووٽر به غريب، اميدوار به غريب، ان جي ڪري هاڻي ووٽ توهان غريبن کي ڏيو، مان اليڪشن ۾ انهن وڏيرن سڀني جي خلاف بيٺو آهيان، ان جي ڪري هاڻي توهان کي ووٽ جو استعمال ڪرڻو پوندو، هڪڙو دفعو غريب کي چونڊي ته ڏسو، هڪڙو دفعو غريب کي خدا جي واسطي چونڊي ته ڏسو، ڏهن 50 سالن تائين وڏيرن کي چونڊيو اٿو، هڪڙو دفعو اسان انقلابين کي، هڪڙو دفعو جيڪو توهان وٽ پنڌ ٿو اچي، هڪڙو دفعو جيڪو توهان وٽ جيڪو اعراض ٿو ڪري، جيڪو توهان کي منت ٿو ڪري، جيڪو توهان کي جيڪو آهي سو ٻڌائي ٿو ته ووٽ کي ڪيتري طاقت آهي، اهو توهان جي ووٽن مون ايم پي ايم ايل اي ٿيندا آهن، جيڪڏهن ووٽ نه ملندن، اهي هڪڙو دفعو ڪريا ته انهن کي خبر پئجي ويندي ته عوام سان اسان ڪيڏا ظلم ڪيا ۽ عوام هاڻي اسان کان ووٽ جي ذريعي انتقام ورتو. اچو ته هن دفعي ووٽ جو بهترين استعمال ڪيون، ووٽ کي بهترين استعمال ڪيون ۽ ڪنهن ايماندار کي ووٽ ڏيو، ڇاڪاڻ جو انقلابي ڏينهن آهن، هي انقلابي اليڪشن آهي. اسان هر تعلقي جي ڳوٺ ۾ وڃي ماڻهن کي ٻڌائينداسين، ماڻهن کي چونداسين، ماڻهن کي چونداسين ته اٿو، اٿو هي انقلاب آ، هاڻي ووٽ جو بهترين استعمال ڪيو. خدا توهان کي ووٽ کي بهتر استعمال ڪرڻ جي توفيق عطا فرمائي. اچو، اچو ته غريب کي ووٽ ڏيون. قوم بچايو وڏيرا بچايو، قوم بچايو، قوم بچايو، قوم بچايو، قوم بچايو. مان هاريجن کي انقلابي شهر سمجهندو آهيان. هتان جا ماڻهو انقلابي آهن، هتان جا ماڻهو پڙهيل آهن، هتان جا ماڻهو سڄاڻ آهن. هنن سدائين انقلابي پر وڏيرن جا پاسا ڇڏي وڃو. ڪي هوڏهون جا آهن ته اهي ڇڏي وڃن، ڪي هيڏهون جا آهن ته اهي ڇڏي وڃن. هاڻي ووٽ به غريب جو، اميدوار به غريب. هاڻي انقلاب ايندو، هاڻي نوجوانن کي اڳتي اچڻو پوندو، هاڻي پڙهيل لکيل ماڻهن کي اڳتي اچڻو پوندو، انهي ووٽ جي اهميت کي سمجهڻو پوندو. هي انقلاب جو سڏ اٿو، هي غريب جو سڏ اٿو. ووٽر به غريب، اميدوار به غريب. هي غريب جو تخم توهان وٽ آيو آهي. جي غريب هوندو ته غريب کي ووٽ ڏيندم. هل بابا اڳتي. نعرہ حیدری۔